افسوس ءِ مقامیں۔ انو حالیہ تربت ءِ تہا ایکسپو وومن ءِ ناما سرکاری سطح، انتظامیہ ءِ سربراہی و سرپرستی ءَ پروگرام منعقد کنگ بوتگاں کہ آیانی مقصد ہمیش ایں کہ زالبول، جنین زالانی نمائش بہ بی۔ ایکسپو انگریزی زبان ءَ چیا گوشاں؟ نمائش ءَ گوشاں نا۔ آیانی نمائش کنگ بہ بی، آیانا پیش دارگ بہ بی، دنیا ءِ توکا منظر عام ءَ آرگ بہ بی، اسٹیج ءِ زینت و جلوہ بنائینگ بہ بی، زالبول چہ لوگاں کشگ بہ باں، آ اسٹیجانی سربرا رقص بہ کناں، اسٹیجانی سربرا گانا بہ جناں، چی گوشاں، وتی ٹیلنٹ ءِ مظاہرہ بہ کناں کہ اے صلاحیت آیانا داتا، وتی صلاحیتاں ظاہر بہ کناں۔ افسوس ءِ مقامیں، سرپرستی پدا مئے انتظامیہ کنگا ایں۔ آیا آ زاناں مسلمان نیاں؟ آیانی توکا غیرت نے کہ لوٹاں مسلمان زالبولانی توکا بے پردگی عام بہ بی؟ پدا نام دات ایکسپو وومن کہ جنین نمائش کنگ بہ باں، حالانکہ جنین نمائشی چیزے نئے، آ یک چیریں چیزے اللہ تعالی بنائینتا۔